ئەرشكە تەڭداش ئەۋلىيا ئەزەم دېگىنى، مەن سەن بىلەن تەڭلا دېگىنى. سەن تەڭرىنىڭ يۇرت سۇلتانى بولساڭ، مەن ئەرشكە تەڭداش ئەۋلىيا ئەزەم دېگەن ئەمەلنى ئۆزىگە قويىدۇ مانا. قىسقارتىپ كەلسەك، مانا سۇن ۋۇكۇڭ ھەر بىر تارىختىن بۇيان، ئەلمىساقتىن بۇيان، جاھان تۆرىلىپ، مۇشۇ ھازىرغىچە بالىلار. مەيلى قۇلدارلىق جەمئىيەت بولسۇن، مەيلى فېئوداللىق جەمئىيەت بولسۇن، مەيلى ھازىرقى جەمئىيەت، چوقۇم شۇ دەۋرگە لايىق، ئومۇمنىڭ مەنپەئەتىنى ئاساس قىلغان، كۆپلۈكنىڭ تۈزۈلمىسىنى ئاساس قىلغان بىر تۈزۈلمە بولىدۇ. قائىدە بولىدۇ. ھەر بىر ئادەم شۇ دەۋرنىڭ، كۆپنىڭ شۇ مەنپەئەتىنى ئاساس قىلغان شۇ تۈزۈم نىزام بىلەن مېڭىش كېرەك. سۇن ۋۇكۇڭ بۇ ھېچقايسىغا رىئايە قىلمىغاچقا، بۇنىڭكى ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ 500 يىل تاختقا باستۇرىدۇ. دېمەك، سۇن ۋۇكۇڭنىڭكى جاھانكەزدىلىك ھاياتى بۇ يەردە ئاخىرلىشىدۇ. چۈنكى بۇ ئارىلىقتا دانو تيەنگۇڭ قىلىدۇ. مەسىلەن، 60年代有一个动画片，九宗罪情书，大闹天宫，我国拍的，当时60年代的那个水平能拍出来那种动画片，经典里面的经典。 دانو تيەنگۇڭ دېگەن قونچاقتا، 60-يىلى ئىشلىگەن قونچاقتا. ھە. ئاقىۋىتى كىتابقا ئوخشىمايدۇ جۇمۇ، ئانىڭ ئاقىۋىتىنى قانداق قىلىدۇ؟ سۇن ۋۇكۇڭ ئەرش ئوردىسىنى مالايمىقان قىلىۋېتىپ، قالايمىقان قىلىۋېتىپ، چىمەن تاغقا يېنىپ كېلىدۇ، گۇشەن تاغقا. تاغقا باستۇرۇلمايدۇ جۇمۇ. ئا دېگەن بىر مېڭشاڭجۇيى دەمدۇق. لېكىن ھەر قانداق بىر يالاڭتۆش قەھرىمان، سوۋگۇن يىڭشۇڭ دەيدۇ. سۇن ۋۇكۇڭنىچۇ، سوۋگۇن يىڭشۇڭ دېسەك بولىدۇ. يا بولمىسا پۇقراۋى قەھرىماننىڭكى ئاقىۋىتى، ئەگەر شۇ دەۋرنىڭ تۈزۈمىگە بويسۇنمىسا، ئۇنىڭدا قانچىلىك بىڭسى بولغان بىلەن، ئۇ ھامان